اهڙيون سنت اوهان کي ٻڌايون پوء اوهين خوش ٿيندو. ائين نه؟ ها. ادا ڏندڻ ڏيڻ سنت آ. ڪير ٿو چئي سنت ڪونهي؟ سنت آ بلڪل آئون به چوان ٿو ها آهي. تڪليف تڪليف. ثواب به ڪم. اهڙيون سنتون اوهان کي ٻڌايون. سمجهيو؟ ابا هل تبليغ ۾ ٿئي پو سال پو ٻچن جو به آخر حق آهي. دبئي ۾ نوڪري ملي هلي ٿو. يار منهنجو ته نالو ڏي منهنجو نالو. بابا ڪمپني ۾ ڀرتي ٿيڻو پوندو اتي 2 سال جي لک پڙهه ٿيندي 2 سال اتي رهندين پوء ڳوٺ آء وڃي ننڍا ننڍا آئون هلان ٿو. ٻن سالن لاء دبئي هلين ٿو؟ ها ها آئون هلان ٿو. پوء زال ڏي. هل تبليغ ۾ هل ڀلا دين جو سڏ ٿيو هل ڀلا پوء زال ڏي. پر دبئي ۾ وڃي پوء زال ڏي. اي ائين ته ابا ويٺو آ. ٻچا اهڙا جو حوال دين جو سڏ ٿيو ٿئي ته ٻچا به ٻني به ٽماٽا به فلاڻو به جيرو بهانا ٿا ڪريو اٽڪلون ٿا ڪريو. ساريون اڃا ٻني ۾ بيٺيون آهن، لابارو ڪونه ٿيو آهي، 800 رپيا مڻ اڳ اڳ وڪڻي پئسا ورتئي، سائين سمنڊ جا ميڙ لڳا پيا، هل ساريون 1400 واريون 800 ۾ ڏئي 10 مڻن جا پئسا وٺي لانگ پئي لڳي. سارين جا پئسا کدڙن کي ڏئي زال جي لاء گريس واري مٺائي ۽ سڙيل ڦلا گڏرن وارا وٺي آيو. سڄي آقا کي جهولا ڳالهه سڄي. اتي ڏس ڪيئن ٿا ٿي پئسا ڏيو باقي سڏ ٿو ٿئي دين جو. پئسا ڪونهي واندا ڪونهي آئون ٻچا پوء ٽماٽا. ٿڌيون ٿڌيون سنتون اوهان کي ٻڌايون. خبردار جهاد ۾ سنت آ جنهن رسول جو لقب رحمت للعالمين آ جيڪو مسجد نبي جي محراب ۾ بيهي الله جو قرآن ٿو ٻڌائي اهو ئي نبي تلوار کڻي ميدان جنگ ۾ ڪافرن سان جهاد به ڪري ٿو. اها به نبي جي سنت آ. هن وقت قاديانين سان جهاد اسان جي مٿان فرض ٿي چڪو آ ان جي ڪري سڀئي عالمن جو ساٿ ڏيو هي جهاد ڪري هن ملڪ کي قاديانين کان پاڪ ۽ صاف ڪريون. مون کي اميد آهي ته توهان سٺا ماڻهو آهيو، عالمن جو ساٿ ڏيندا ۽ مون جيڪي ڪجهه دين جون ڳالهيون توهان دوستن جي اڳيان حاضر رکيون، الله تبارڪ و تعاليٰ پنهنجي بارگاهه ۾ قبول فرمائي، اسان ۽ توهان سڀني کي نيڪ عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي. مون کان پوء به عالم سڳورا ٻه ڄڻا آهن، انهن جا به واعظ ٿيندا. الله تبارڪ و تعاليٰ توهان جو ويهڻ، ٻڌڻ ۽ قبول فرمائي ۽ وري عمل جي به توفيق عطا فرمائي.